السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ونبئهم عن ضيف إبراهيم إذ دخلوا عليه فقالوا سلاما قال إنا منكم وجلون۔ قالوا لا توجل إنا نبشرك بغلام عليم۔ قال أبشرتموني على أن مسني الكبر فبم تبشرون؟ قالوا بشرناك بالحق فلا تكن من القانطين۔ قال ومن يقنط من رحمة ربه إلا الضالون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شہنازیں مات و گہار و مئے چک و اولاداں۔ ما شما دیست کہ اللہ فرمان کن کہ نبئ عبادی انی انا الغفور الرحیم، کہ من و باز بخشوک و بے اندازہ مہربان۔ و ان عذابی هو العذاب الالیم، منی عذاب ہم باز دردناکیں و توروکیں و تباہ کنوکیں عذابے۔ گڑا نوں کہ اے خبرے، گڑا ہما مردمانی حال و بودا ہم سہی ببیت کہ آیانی منوکانا انی انا الغفور الرحیم درجہ و شان رسی و نہ منوکانا و ان عذابی هو العذاب الالیم درجہ رسی۔ و آ سیدنا ابراہیم علیہ السلام ابو الانبیاء۔ ونبئهم عن ضيف ابراہیم۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، تو وتی راج و قوم و امت و ملک و قوم و رندی زمانگ ءِ انسانانا سیدنا ابراہیم علیہ السلام ءِ مہمانانی بابت ءَ واقعہ و قصہ ءَ گوش بدارائیں۔ مہمان اہتاں، اذ دخلوا علیہ، مہمان اہتاں حضرت ابراہیم علیہ السلام ءِ خدمت ءَ، فقالوا سلاما، لہتی مردم شکل ءَ، بظاہر انسان اتاں۔ یکے دو نہ اتاں، مناسبیں تعداد۔ مہمان آہت و سلام عرض کو، قالوا سلام۔ سیدنا ابراہیم علیہ السلام حیران بو کہ اے عجیبیں مردم، اے پیمیں مردم اے ملک و دمگ ءَ ما ہچبر نہ دیستا۔ قال انا منکم وجلون۔ سیدنا ابراہیم علیہ السلام فرمان کو کہ من نزاناں شما کئے، من چہ شما بیم کئے۔ قالوا لا توجل، واجہ بیم و ڈاہ مزور چما۔ چمے گورا ترا ہچ پیمیں بیم و ڈاہی و خوف و ترسی دیما مئے۔ انا نبشرک بغلام علیم، ما ترا مستاگی دیگا آتگیں کہ ترا یک چکے بی باز دانائیں و علم واہندیں۔ تئی خدمت ءَ مئے آئیگ ءِ مقصد ترا ہما مستاگی دیگ ءَ۔ ابراہیم علیہ السلام مزن عمر کماش، زال ہم بی بی، آ ہم عمر ءِ تہا آخری مرحلہ ءَ، یعنی ہمے عمر کہ اے عمر ءَ نہ مردین چکے امید ءَ داری تو نہ زالبول۔ بلے گوشت ترا خدا چکے دا۔ قال ابشرتمونی علی ان مسنی الکبر، شما ہمے مستاگی ءَ دے، پہ ہمے حالت ءَ کہ منا پیری ءَ آہتا و جوکینتا، منا گپتا پیری ءَ۔ گڑا فبم تبشرون، چہ پیمیں مستاگی ءِ، بشارت ءِ، خوشخبری ءِ شما من ءَ دئیت؟ تو فرشتہ جواب دات کہ بشرناک بالحق، ما ترا اے مستاگی ءَ دئیں پہ دلیل و حجت، پہ پشت و زوریا۔ اے مئے وتی جندے بود و کمال نہ ایں، ما قاصد ایں، اتکگیں کہ ترا حال دیگ بیا کہ گوں تو اے پیم بوگا ایں۔ فلا تکن من القانطین۔ آ چیزے کہ ما ترا گوشیں، آ بی، دل ءَ جم کن۔ پد ہمیشیں کہ نا امید مہ بو۔ ناامید مبو۔ اے تئی رب ءِ فیصلہ ایں و اے بیت۔ ابراہیم علیہ السلام فرمائیت کہ اے و خبرے نہیں کہ ناامید ببو یا ناامید مبو۔ قال ومن يقنط من رحمة ربه إلا الضالون۔ اللہ ءِ رحمتاں ناامید بوگ مذاقے۔ بغیر ہما کساں کہ چہ راہ ءَ گاراں، حقیقتش ہچبر نہ دیستا، آیانی خبرے، بغیر آیاں دگہ کئے کہ چہ اللہ ءِ رحمت ءَ ناامید؟ وارث نیست اللہ ءِ رحمت ءَ۔ وقتی کہ اللہ ءِ رحمت انت و اللہ ءِ رحمتانی رسگ ءِ مستاگی و بشارت رستا، ناامیدی و خبر نہ بیت، حیرانی ہبرے، تعجب ہبرے کہ یک پیر زالے و پیر مردے دوئیں عاجزیں عمر ءِ ہما جاہ ءَ رستگاں کہ نوں پیر حساب بوت۔ ہچ پیمیں جانے و طاقتے نیست، بلے چونکہ اللہ ءِ طرف ءَ شما مستاگی دیگا ئے، گڑا بغیر گمراہیں مردماں دگہ کئے؟ آ نوبت ءَ کیت و رسیت کہ چہ اللہ ءِ رحمت ءَ ناامید۔ دیمتر ءَ کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام گوں اے مہماناں دگہ چی خبر و حال کنت و اے مبارکیں قصہ پہ عبرت و حالات مطابق قرآن کریم ءِ تہا باز جاگہ بیان بنت و ہر جاگہ مقصد انسانیت ءَ را اللہ ءِ طرف ءَ آیگ، آیان ءَ ترغیب و دلگوش دیگ، آیان ءَ ہمت دیگ و آیانی واسطہ خیرانی دروازہ پچ کنگ۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.